لېكسىيىمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بايا مەن يەردە ئولتۇرسام، كۆزۈمگە ئاپتاپ چۈشۈۋالغان، ئاز قالدى ئاپتاپ چۈشكىلى. ئوقۇۋېتەي ئەۋۋەللا مانا. ئەمدىكى لېكسىيە ئىككىنچى، بۈگۈن 2020-يىل 6-ئاينىڭ 30-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. داۋامى، ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى يۇقىرىقىدەك ماقالىنى ئېلان قىلدى. لېكىن مۇشۇنىڭغا جۇڭگو ئامېرىكىنىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتىنى نەزەردە تۇتۇپ، ئىمزا قويالمىدى دەيدۇ. دىققەت، بۇ ناھايىتى چوڭقۇر گەپ، ۋەتەنداش. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ جىددىيلىكىنى ئويلىشىپ، بۇ ماقالىغا ئىمزا قويالمىدى. تۇغۇتلۇق ئاياللارنى مەزگىللىك تەكشۈرۈپ تۇرۇش، مەجبۇرىي تۇغۇت چەكلەش، مەجبۇرىي ئۈزۈك سالدۇرۇش، ئارتۇق پەرزەنت كۆرىدىغان بولسا يىغىپ ئېلىش لاگېرىغا سولايمىز دەپ تەھدىت سېلىش. زىيانكەشلىككە ئۇچرىغانلار بايان قىلغاندىن باشقا، ئادرىيان زېننېس ھۆكۈمەتنىڭ ھۆججەتلىرىنى تەتقىق قىلىش ئارقىلىق مۇنداق دەلىللىدى: شىنجاڭنىڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ چەت چېگرا ياقىلىرىدا ياشايدىغان ئاز سانلىق مىللەت ئاياللىرى داۋاملىق تۇغۇت چەكلەش كادىرلىرىنىڭ نازارىتى بويىچە دوختۇرخانا ئاياللار بۆلۈمىدە تەكشۈرۈپ تۇرۇلۇشى كېرەك. ھەر 2 ئايدا بىر قېتىم تۇغۇت بۆلۈمىدە تەكشۈرۈلىدۇ. يەرلىك ئەمەلدارلار بۇ ئاياللارنى ئۈزۈك سېلىشقا مەجبۇرلايدۇ ھەم مەجبۇرىي بالىياتقۇ ئوپېراتسىيەسى قىلدۇرىدۇ. بالا چۈشۈرىدۇ. زىيانكەشلىككە ئۇچرىغان ئۇيغۇر ئاياللىرى كەم بولغاندا بىر نەچچە يۈز مىڭدىن ئارتۇق. ستاتىستىكا ئاشكارىلىدىكى، جۇڭگودا پۈتۈن مەملىكەتتە ئۈزۈك سالدۇرغان، بوغۇپ تاشلىغان ئاياللارنىڭ ئازىيىۋاتقان بىر پەيت، ئاياللار ئازىيىۋاتقان بىر پەيتتە، مەسىلەن، ئىچكىرى خىتايدا خىتاي ئاياللىرى ئازىيىۋاتقان، ئاشۇنداق ئۈزۈك سالدۇرۇش، بوغۇپ تاشلاش ئوپېراتسىيەسى قىلدۇرغان خىتاي ئاياللىرى ئازىيىۋاتقان بىر پەيتتە، شىنجاڭدا بولسا، ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا بولسا 2016-يىلدىن كېيىن تېخىمۇ ئۆرلەشكە باشلىدى. بوغۇپ تاشلاش، ئۈزۈك سالدۇرۇش مۇستەملىكە ئۇيغۇرىستاندا تېخىمۇ ئۆرلەشكە باشلىدى. مەجبۇرىي يولغا قويدى دېگەن گەپ. ئادرىيان زېننېس دوكلاتىدا مۇنداق كۆرسەتتى: ئۇيغۇر ئاياللىرى ۋە باشقا ئاز سانلىق ئاياللار پىلانلىق تۇغۇتنىڭ سىرتىدا ئېغىر ئاياق بولىدىغان بولسا، بەلكى بالا چۈشۈرۈشنى رەت قىلسا، يىغىپ ئېلىش لاگېرىغا قاماپ قويىمىز دەپ تەھدىت سېلىندى. ئەگەر ئائىلىدە ئۈچتىن ئارتۇق بالا-چاقا بولىدىغان بولسا، بۇ ئائىلىلەر مەجبۇرىي تارقىتىۋېتىلدى. ناھايىتى زور مىقداردا جەرىمانە تۆلەشكە قۇربى يەتمىسە، شۇنداق قىلىندى. شۇ يەرلىك ساقچىلار ئۆيمۇ ئۆي ئېتىلىپ كىرىپ، بۇ ئۆيدە ئارتۇق بالا بارمۇ يوق تەكشۈردى. يىغىپ ئېلىش لاگېرىغا بۇرۇن قامالغان بىر نەپەر ئايال كىشى مۇنداق كۆرسەتتى: ئۇلار بىزگە ئوكۇل ئۇردى. فىزىيولوگىيەلىك ئادەتلىرىمىز توختاپ قالدى. ياكى تۇغۇت چەكلەش دورىلىرىنى مەجبۇرىي ئىچكەزدى. ئارقىدىنلا ئارتۇق قان كېتىش يۈز بەردى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇ توغرىدا نېمە دېدى؟ جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇ توغرىدا يالغان دېدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن ھەپتىنىڭ بىرىنچى كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا سوئال قويۇلغاندا قايتارما زەربە بېرىپ، بۇ خەۋەر يالغان دېدى. جۇڭگودا مىللىي تېررىتورىيەلىك ئاپتونومىيە سىياسىتى يولغا قويۇلدى. ھەر قايسى مىللەتلەر باپباراۋەر، ھەر قايسى مىللەتلەر ئورتاق تەرەققىي قىلىدۇ. ئاز سانلىق مىللەتلەرنىڭ قانۇنلۇق ھوقۇقى كاپالەتكە ئىگە قىلىنغان. بۇ جاۋ لىجيەن باياناتچىنىڭ سۆزلىرى. بەزى مەتبۇئاتلارنىڭ قىلىپ يۈرگەنلىرى يامان غەرەزلىك، ئاساسى يوق ھەرىكەتلەردۇر. مەتبۇئاتلارنىڭ ھەرىكەتلەردۇر. ئادرىيان زېننېس ئەگەر ئاسىيا خىتاي بۆلۈمىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ئەركىن ئاسىيا خىتاي بۆلۈمىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق دېدى: بۇ جۇڭگونىڭ شىنجاڭغا قاراتقان ئىزچىل ئىنكاسىدۇر. ئۇ قايتۇرۇپ جاۋابەن جاۋ لىجيەنگە مۇنداق دېدى: پىلانلىق تۇغۇت ستاتىستىكىلىق مەلۇماتلىرىنىڭ ھەممىسى جۇڭگونىڭ تور بەتلىرىدىن ئېلىندى. ئەجەبا جۇڭگو ھۆكۈمىتى ئۆزى يالغان خەۋەر ياساپ چىقامدۇ؟ ئەجەبا جۇڭگو ھۆكۈمىتى ئۆزى يالغان خەۋەر ياساپ چىقامدۇ؟ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بەلگىلىگەن ئىرق يوقىتىشنى چەكلەش ئۆلچىمىگە يېتىپ بارالامدۇ؟ ئادرىيان زېننېس مۇنداق چاقىرىق قىلدى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇشۇ پاكىتلار ئاساسىدا تەكشۈرۈش ئېلىپ بېرىپ، بېيجىڭنىڭ شىنجاڭدىكى سىياسىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بەلگىلىگەن ئىرق يوقىتىش ئۆلچىمىگە بېرىپ يېتەمدۇ يوق؟ تۇغۇت چەكلەش ئۆلچىمىگە يېتىپ بارامدۇ يوق؟ تەدرىجىي جازالاش ۋە ئارىلىشىش كېرەك. تۇغۇت چەكلەش چەكلىمىسى دېگەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى چەكلىگەن. يەنى سەن تۇغۇت چەكلەش شەكلىدە ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىشىڭغا رۇخسەت يوق دەپ چىقارغان قانۇنىدا پۈتۈن دۇنيا بويىچە چەكلىگەن. شۇ ئۆلچەمگە شىنجاڭدا يۈز بەرگەن ئىشلار يېتىپ بارالامدۇ يوق؟ ھازىر ئادرىيان زېننېس شۇنداق دېمەكچى. مەن مۇنداق ھېسابلايمەن، دەيدۇ ئادرىيان زېننېس. جۇڭگونىڭ شىنجاڭ سىياسىتىنى باھالاشنى ئۆزگەرتىشىمىز كېرەك. چۈنكى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شىنجاڭدا يۈرگۈزۈۋاتقان زورىۋاللىقى ھېچ بولمىغاندا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىر تۈرلۈك ئىرق يوقىتىشنى چەكلەش ئەھدىنامىسىنىڭ ئۆلچەملىرىگە توشىدۇ. يەنى تۇغۇت چەكلەش ئۆلچىمىگە توشىدۇ. دېمەك، تۇغۇت چەكلەش بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ نىزامنامىسىدا ئىرق يوقىتىش سىياسىتى. خۇلاسە قىلغاندا مۇشۇ شۇنداق. تۇغۇت چەكلەش بۇ ئىرق يوقىتىش سىياسىتىدۇر. ئۆلچىمىگە توشىدۇ. بۇ مۇقىملاشتۇرۇشقا بولىدىغان بىر تەرىپى شۇكى، بېيجىڭنىڭ شىنجاڭدا قىلىۋاتقانلىرى مەدەنىيەت يوقىتىشلا ئەمەس. ئوخشاشلا نوپۇس ئاھالىنىڭ كۆپىيىشىنى چەكلەشتۇر. ئەنە مۇشۇ يەرگە كەلگەندە ھېلىقى بىز داۋاگەر دەپ ئوتتۇرىغا چىقىۋالغان، ئۇيغۇر تىلىدا سۆزلەيدىغان ئادەملەر يېقىندىن بېرى ھازىر شىنجاڭدا ئېلىپ بېرىۋاتقان سىياسەت مەدەنىيەت قىرغىنچىلىقى دەپ ئاغزىغا كىرىپ قالغان ئەپەندىلەر، بۈگۈن سىلەر بۇنى ئەگەر ئادرىيان زېننېسنىڭ نۇتقىنى ياكى دوكلاتىنى ئاڭلىغان بولساڭلار، گەپ بۇ يەردە مەدەنىيەت يوقىتىش ئەمەس، بەلكى بۈگۈنكى كۈندە ئەمدى تۇغۇت چەكلەش، ئىرق يوقىتىش. سىز مەدەنىيەت يوقىتىشى دېگەننىڭ ئورنىغا ئەمدى ئىرق يوقىتىش دېگەن گەپنى ئېيتسىڭىز بولىسىز. شۇ ۋاقىتتا داۋاگەر بولىسىز، ھېچ بولمىغان ۋاقتىدا. ئەنگلىيەلىك ئالىم سمىت فايللى. ئايال كىشى ئىكەن بۇ ئايال، نېمە ئالىم؟ ئەنگلىيەلىك ئالىم سمىت فايللى ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقىغا مۇنداق كۆرسەتتى. بۇ جۇڭگودا ھازىر ئېلىپ بېرىلىۋاتقان ئاستا خاراكتېرلىك زور قىرغىنچىلىقتۇر. يەنى ئاستا خاراكتېرلىك سويقىرىمدۇر. ئۇ مۇنداق كۆرسەتتى. بۇ قىرغىنچىلىق ھازىرقى دۇنيادا، بۇ قىرغىنچىلىق ھازىرقى دۇنيادا ئېلىپ بېرىلىۋاتقان ئوچۇق ئاشكارا، كىشىنى چۆچۈتىدىغان زور كۆلەملىك سويقىرىم ئەمەس، بەلكى ئاستا خاراكتېرلىك، ئازابلىق، كىشىنى چۆچۈتىدىغان سويقىرىم ھەرىكىتىدۇر. خىتاي ھازىر پىلانلىق تۇغۇت بىلەن شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا سويقىرىم، ئاستا خاراكتېرلىك سويقىرىم ھەرىكىتى ئېلىپ بېرىۋاتىدۇ، دېدى ئەنگلىيەلىك ئالىم ئايال سمىت فايللى. بۇ يىل 6-ئاينىڭ 4-كۈنى رەسمىي قۇرۇلغان شىمالىي ئامېرىكا، ياۋروپا ۋە ئاۋسترالىيە ھەرقايسى سىياسىي پارتىيەلەر پارلامېنت ئەزالىرىدىن تەشكىللەنگەن گۇرۇپپا، يەنى جۇڭگو سىياسىتى دۆلەت ھالقىغان پارلامېنتلار ئىتتىپاقى بايانات ئېلان قىلىپ، شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئادىمىگەرچىلىككە قارشى ئىرق يوقىتىش جىنايىتى سادىر بولدىمۇ ياكى يوق؟ بۇ ئىتتىپاق ئەمدى بۇنى، بۇ توغرىدا تەكشۈرۈش ئېلىپ بارىدۇ، دېدى. يېقىندا قۇرۇلغان جۇڭگو سىياسىتى بويىچە دۆلەت ھالقىغان ياكى دۆلەت ھالقىغان پارلامېنت ئىتتىپاقى، خەلقئارا ئىتتىپاق ئەمدى بۇنى جۇڭگو شىنجاڭدا مۇشۇ ئىشنى قىلدىمۇ، قىلمىدىمۇ، بىز ئەمدى تەكشۈرۈش ئېلىپ بارىمىز، دېدى.